لېكسىيەلىرىمىزنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈنكى چىسلاغا 2021-يىل 7-ئاينىڭ 3-كۈنى، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. ئەندىكى ماۋزۇ مۇنداق. ئاۋام پالاتاسى تاشقى مۇناسىۋەتلەر كومىتېتى بۈركۈت قانۇن لايىھەسىنى مۇھاكىمە قىلىپ، جۇڭگوغا زەربە بېرىپ، ئۇنىڭ زىيانكەشلىكىگە ئۇچرىغان خوڭكوڭلۇقلار ۋە ئۇيغۇرلارغا سىياسىي پاناھلىق بەرمەكچى بولدى. ئەمدى تۆۋەندە سۆزلەيدىغان ئۈچ پارچە لېكسىيەم بار سىلەرگە، ۋەتەنداشلىرىم. بۇ لېكسىيەلەرنىڭ بەزىلىرى ئۆتكەندە قېلىپ قالغان ئىدى. بۈگۈن تولۇقلاپ سۆزلىشىم كېرەك، چۈنكى ئۇيغۇرلارغا مۇناسىۋەتلىك. ئەمدى مۇشۇ لېكسىيەلەرنى سىلەر باشقا مېدىيالاردا ئاڭلاپ بولدۇڭلار، خەۋەر تېپىپ بولدۇڭلار. مەن چوقۇم سۆزلىشىم كېرەك. بۇ ئۆزۈمنىڭ مەجبۇرىيىتىم دەپ ھېسابلايمەن، ۋەتەندىشىم. ھەرگىز بۇنى باشقا يەردە تەكرار ئاڭلىدۇققۇ دېگەن چۈشەنچىدە بولماڭ. بۇ يەرگە باغلىنىپ كېلىۋاتقان بىر بۈيۈك ئىسىم بار. ئۇ ئىسىم ئۇيغۇر. ئۇيغۇرىستان دېگەن ئىسىم، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. ماقالە، خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون دۆلەت مەجلىسى ئاۋام پالاتاسى ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى، 6-ئاينىڭ 30-كۈنى، بىر تۈرلۈك جۇڭگوغا ئومۇميۈزلۈك زەربە بېرىش قانۇن لايىھەسىنى مۇھاكىمە قىلدى. بۇ قانۇن لايىھەدە شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىدىن كېلىپ، يەنى ئۇيغۇرىستاندىن كېلىپ، ئامېرىكىدا سىياسىي پاناھلىق تەلەپ قىلغان ئۇيغۇر مۇساپىرلارغا سىياسىي پاناھلىق بېرىشنى تېزلىتىش يولى ئېچىلدى. لېكىن جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى مەنسۇپلىرى دۆلەت مەجلىسىدە بۇ قانۇن لايىھەنىڭ جۇڭگوغا زەربە بېرىش كۈچى يېتەرلىك ئەمەس، دەپ تەنقىد قىلدى. ئاۋام پالاتاسى تاشقى مۇناسىۋەتلەر كومىتېتىنىڭ رەئىسى، دېموكراتلار پارتىيىسى مەنسۇبى گرېگورىي مېكس، جورجى مېكس بۈركۈت قانۇن لايىھەسىنى بۇ يىل 5-ئايدا ئوتتۇرىغا قويغان. ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى چۈشتىن كېيىن ئۆتكۈزۈلگەن مۇھاكىمە يىغىنىدا بۈركۈت قانۇن لايىھەسىنىڭ دائىرىسى كەڭ، كىشىلىك ھوقۇق مەسىلىلىرى گەۋدىلەندۈرۈلگەن، دەپ كۆرسەتتى. ئاۋام پالاتا ئەزاسى جورج مېكس يەنە مۇنداق كۆرسەتتى: بۇ قانۇن لايىھەگە ھازىر شياڭگاڭدا، يەنى خوڭكوڭدا كىشىلىك ھوقۇققا خىلاپلىق قىلىۋاتقان مەزمۇنلار كىرگۈزۈلگەن. ئاۋام پالاتا ئەزاسى، تاشقى مۇناسىۋەتلەر كومىتېتىنىڭ رەئىسى جورج مېكس ئامېرىكىنىڭ تىبەتكە قاراتقان سىياسىتىنى تەكىتلىدى. ئۇيغۇرىستان، يەنى شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىدا ئۇيغۇرلارنىڭ ئىرقىي قىرغىنچىلىققا ئۇچرىغانلىقىنى كۆرسەتتى. بۇ قانۇننىڭ ئەڭ قاتتىق ماددىلىرى مەجبۇرىي ئەمگەك بىلەن ئىشلەنگەن مەھسۇلاتلارنى ئىمپورت قىلماسلىقنى كاپالەتكە ئىگە قىلىش، خوڭكوڭ ۋە ئۇيغۇرىستاندا جۇڭگو خەلق جۇمھۇرىيىتىنىڭ زىيانكەشلىكى، جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنىڭ زىيانكەشلىكىگە ئۇچرىغان كىشىلەرگە ئۇلارنىڭ شۇ جايلاردىن ئايرىلىشىغا يول ئېچىپ بېرىلىدۇ. زىيانكەشلىككە ئۇچرىغان خوڭكوڭ ۋە ئۇيغۇرلارنىڭ شۇ جايلاردىن ئايرىلىشىغا يول ئېچىپ بېرىلىدۇ قانۇن لايىھەدە. قانۇن لايىھەدە يەنە بېيجىڭدا ئۆتكۈزۈلىدىغان ئولىمپىك مۇراسىمىنى دىپلوماتىك چەكلەش مۇراجىئەت قىلىندى. ئەگەر جۇڭگو ئۇيغۇرىستاندا زوراۋانلىقنى توختاتمايدىغان بولسا، خەلقئارا ئولىمپىك كومىتېتىنىڭ مۇراسىمىنى كېچىكتۈرۈشىگە ۋە باشقا جايدا ئۆتكۈزۈشىگە مۇراجىئەت قىلىندى. بۇ قانۇن لايىھە ئامېرىكا دۆلەت مەجلىسى تارىختىن بېرى ئوتتۇرىغا چىققان ئۇيغۇرلارنى قوغدايدىغان چوڭقۇر ئەھمىيەتلىك قانۇن لايىھە دەپ كۆرسەتتى. ئاۋام پالاتاسى تاشقى مۇناسىۋەتلەر كومىتېتى رەئىسى جورج مېكس. ئۇيغۇرلارنى قوللاش مەسىلىسى جەھەتتە قانۇن لايىھەدە دۆلەت ئىشلار كاتىپىنىڭ دۆلەت بىخەتەرلىكى مىنىستىرلىكى بىلەن مەسلىھەتلىشىپ، بېيجىڭنىڭ زىيانكەشلىكىگە ئۇچرىغان ئۇيغۇرلارغا ئىككىنچى دەرىجىلىك ئاۋۋال ئېتىبار بېرىش، ئىنسانپەرۋەرلىك، ئالاھىدە غەمخورلۇق قىلىنىدىغان مۇساپىرلىق ئورنى بېرىش تەلەپ قىلىندى. تەكرارلاپ بېرەي، ۋەتەنداش. ئۇيغۇرلارنى قوللاش مەسىلىسى جەھەتتە ياكى مەسىلىسى بويىچە قانۇن لايىھەدە دۆلەت ئىشلار كاتىپىنىڭ دۆلەت بىخەتەرلىكى مىنىستىرلىكى بىلەن مەسلىھەتلىشىپ، بېيجىڭنىڭ زىيانكەشلىكىگە ئۇچرىغان ئۇيغۇرلارغا ئىككىنچى دەرىجىلىك ئاۋۋال ئېتىبار بېرىش، ئىنسانپەرۋەرلىك ئالاھىدە غەمخورلۇق قىلىنىدىغان مۇساپىرلىق سالاھىيىتى ئورنى بېرىش تەلەپ قىلىندى. بۇ يەردە ئىككىنچى دەرىجىلىك دېگەندە، بىرىنچى دەرىجىلىك مۇساپىر ئۇرۇش بولۇۋاتقان رايونلارنى كۆزدە تۇتىدۇ. ئېھتىمال شۇنداق، ۋەتەندىشىم. ئۇرۇش بولۇۋاتقان رايونلاردىن كەلگەن مۇساپىرلارغا سىياسىي پاناھلىق بېرىش. ئەينى چاغدا ئامېرىكا قوشما شتاتلىرى ۋيېتنامدا بىر تەرەپتىن ئۇرۇش قىلدى، يەنە بىر تەرەپتىن ئۇرۇش مۇساپىرلىرىنى ئايروپىلان بىلەن ئامېرىكىغا يۆتكەپ كەلدى. ھەي! مانا بۇنى دۆلەت دەيمىز. شۇنداقلا ئوخشاشلا ئىراققا ئەسكەر چىقاردى، ئىراقتا ئۇرۇش قىلدى ئامېرىكا قوشما شتاتلىرى. 2001-يىلى ئىراقتىن كېلىپ سىياسىي پاناھلىق تىلىگەن مۇساپىرلارغا شۇ ۋاقتىدا، ۋاقتى-ۋاقتىدا سىياسىي پاناھلىق بەردى. مانا بۇنى دۆلەت، دۆلەتنىڭ خاراكتېرى. مانا بۇنى دۆلەت، دۆلەتنىڭ ئەخلاقى دەيمىز ھەي. ئۇيغۇرلار مەسىلىسىدە كېچىكىپ قالدى ئامېرىكا قوشما شتاتلىرى. زادى نېمە ئۈچۈن ئىكەنلىكىنى بىلمەيمىز. چۈنكى ئۇيغۇرلاردىن كونگرېسقا كىرىپ، ھازىر دۆلەت مەجلىسىگە كىرىپ دەۋا قىلىۋاتقانلار ھەممىسى كوممۇنىستلارنىڭ بالىلىرى. سۆيۈملۈك دۆلەت مەجلىسى، سىلەر تەربىيەلەپ ھازىر ئېلىپ كىرىپ دەۋا قىلدۇرۇۋاتقان بۇ دەۋاگەرلەرنىڭ ھەممىسى كوممۇنىستلارنىڭ بالىلىرى. ئامېرىكا دۆلەت مەجلىسى، بۇ ئىشنى ئېسىڭلاردىن چىقارماڭلار.